سلام كبراتها تتلتي لما عتخا بفلي زبلت حنباشا بتعم طعمتي كاب تعمالهم تولو كاب حبرا كاب قرصة أزياد أنت زخونة حنباشا بحنسا خوينا نسرحنا كم ستريوا زلهم أزي فوكاسيا نايت أمي خادخون أنقا حقلي بلان I hope كتفوتوا خاتسفا قبر ريوا أزي بتعم فوكاسيا أقرار ساخما نخفي إلا بتقرص دلو غير قرص نيرني كم زناي حنباشا غيرن سلسكورنا قرص حسيبه بزخونه صقم يبلو ريوا وشتو بتعم بقى فوكس كنغركم አይከልኒ በቃ ዝቡዕየ ከምዚ ገይረ ቆሪሰ ደርኢኩም ደለኹ ረይዎ ውሽጡ ብጣዕም በቃ ፎኪስ ጥዑም መቆረት ከፍሊ ዝበለ በቃ አይ ሆፕ ክትፈትዎ ካ ተስፋ ገብር ኣነ ንዓኹም ይሓይሽ ይጠቅም ኢለኒ ሒዘ ድመጽእ ሰው ክትፈትዎ ተስፋ ገብር ናብ መስርሑ ብሓንሳእ ኮይና ጣዕጣዕ ኣቢልና ክንሰርሓ ኢና ሌትስ ጎ እምበር كم سترين دلهم مجمرت أتاشحاني قريبة شكر جيرل لخو براون شكر تتقيم لخو بدحري خاني اشتيجو كقبر الله مالتي بدحري دما حانت مانكا لبيتو لما أنتي ما جرى نزين بتبيت أخذ نحني بين تلبيتو كوب كوع حف كوب لا قدم حجة حوسو سابيلان دير صور حنيرة نيلو ما أنت خابهم زي أفتني أزي خاد طبقة فوكس كوينات اللي مالتيو نبينا نزين كم ذات ريواد لهم أو هدا بيلتا شكر جو لبيتو كم زجرة أو هدا بيله حنسا أنا عصرت حمش تدا لخون كدينا هو غرفة مالتي حف قبل اللي مجمرتا ግን ጽቡቅ ጌርና نحبሮ ማለት ይመንት حق ኢሉ ክስታይ ኩሉ ክወሃሃድ ሕጂ ን15 ዳ ሓንሳብ ከዲነ ክጎድፈ ምንት ሓፍ ክብል ክሳብ ሰን ሓፍ ድብላለይ ድማኒ ኣብዚ አንጨና ደኸውን ኣራንሺ ይፈሕፈሕ ኣለኹ ቅራፍ ኣራንሺ ማለት እዩ እዚ ቁርብነት ሕብሩ ቢጭው ክብለለይ እንደገና ጥዑም ጨና ክህበለይ ስለዝደለኸየ ወይ ድማኒ ቫኒልያ ክንገብረሉ ንኽእል ኢና تزي كوينها كم زجرنا ويناي ليمين حكاخ دولا أبغى زانا جرنا أنت كم نخلينا ولا تقدفنا وين أقام دلو يكونن مخنياتو نقع حاجة لسه زي بلو بزح دي جانو طعم نخش جانو برح ما دي جانو نجارسية بلون مالتي نقع حاجة لتلي واجن بتعم سلا دي جانو وكا قديه تاخد جورا لتقدر كم زيتات حجة فحبي لو ودي إلهم دحر 15 دقيقة رماني إزي لبيتي دما حافلات اللي كم ستري ودلهم مالتي حجي تنزحقكو وناي أرانشي كم زاتري ودلهم أو جيرو لهم حجي طبق جرناها مليسنا نحبرها أنا مسحبركو حجي حارج إن دانو فخوك جبري كمزي حد جزي ولا خينا فخ قبره يبلي هزجن قرب كمزي كستايسل دس ديبلان هم زي عنكر زبالة خوين تسمع النسي عنكر كي جبريله ينفي له مالتي تنفنا يو تمراتيو رسحات يبلون مهلا وزخنا نجرجن دس يبلك كان عخا عندنا فوكس يد قبره كلايكت لو سخت داوس قال خلها خا أنا بتني لو قد يفيد الوصل كمالتي سلازي كمزي جرنا دانفنا نخلنا نقص جرنا تنقل إلنا كستاكن جبرانينا قرب عبي لا تاناتي منفيت نستبالة خينها تمرات مالتي أي فسكان كم زتري واد اللخم نفي ودي أي اللخو حجي زيت مالتي زيتي كم زتري واد اللخم دارجة 4 مانكا دخونا كيرلو اللخو 4 مانكا دخونا ها أتريفينا اللخو مالتي بدحريهم حانت مانكا بيكين باودر أيتملنا خمان تمانكا فرق مالتي قرب أفكس مبلي فرق مانكا دخون جيرلو حجك أسجرنا همز جرنا نوها هذا ماي دما ماي اللي بدبله أي زحل أي وعي كم زماي صحي عينت جرنا دانت أمنا نوها هذا مالتي
بس ترين دلهم جير خلو صحاسيبة جن كسلتن خامليسة بإيدي آتي مخنيات جزي خوست اللي أيدلهم أنا ندعي بإيدي جبر مبالي لميدة قلتف إلى بإيدي قبر دلي أو تسيت مداوسي بإيدي لو وصل له مالتي تزي كوينو بدلاينا مالتي ولا بماشينو يمكن قبر خلينا أنا زي ألو ما أنتي بإيدي قلل زبلت نورمال عينة حنباشا جن أزياد عمت حنباشا سلسن كزدلهم بإيدي كأخا ما يفوكس كريكم سلزدلخي امبر والا بماشينو يمكن طحنا نخلينا تقم دلو أيكونن مالتي حجي كم ستري ورلخو قس جرنا ناب كله تحارج خستاين دا جبرنا ما يتب نابلنا بب قرب نداوسو مالتي كم زي أجرنا ألملم عبيلنا لو يسني لنا ريوا أزي لملم أبيدي كله بتعمي ألملم قس دا جبر كتب ندابلكم أي نعهم كمان جزي خي وسدوك ميله إتي فيديو أحد سري بيليو بر ما يندان طبكو ندالو وسك قس دا جبركو ببن إشتي كسعب إيدي كله صحاف كبل دالي مالتي ريوا ألملم عبيلي خالو أتعند مستير أزي أململام يا دلا محسين ململام مغنياتو اندحر مارا لملم كوينس كاب دستوعف كله بتاعم بقى فوكس تعم نختبل عبق خمس شوهات كخفت يبلل كدس يلكا تبلعو حجي اتنزت رفكوان زيتي مغنياتو لملم يلسلو زخوني دان طبق خاوخا عملي سخستاي قوبرو اللهم انهاتو كم زي حزاني سلا زخونا دلو اطبق خمانا حزان دلو مغنياتو خمس بركوهم دافو خسايل خيد دلو حجي دارقا ودي ايان مالتيو ابيلي لو يسي ودي ايان لخريوه حجي انتاي قبرو اللوخ الزبيب ككم ادلاي نوت مالتي تدولي تخونكم تقبرو له تزي كوينوها كتقرفوا تخليهم تقام دلو نقر ايكونن مالتيو دس تايلكم تقبرو له مالتي ويتليكم حجي قس جيرا مليسنا بكل خبات احالي يوها هدلوخ كم زي أجرنا قس جرنا ناب كله أوها هدابينا دحري أستهين قبرينا قرب وحيد إنه خوين سلة تسمعني زبيب كابتاع مثلا نفوتو وسي خلو اللخانة مالتي دحري خن زي أجرنا وها هيدنا حب كتب لنا خنقد فاينا مجمر تاقن نت زبيب صبو جرنا وها هدو مخنياتو بحدا وغن تراكي بحدا وغن تراكي يتقع مالتي حجي بتا زيتي أبلع على خستاي قبر عبيلة من تقرب فليك بلالي يتنزت رفكوان زيتي مالتي كافتي شحاني قرب خستاي كخونا لي بخلو خستاي قبر لله زي بتعمي إيزيا قلاليا خمزات ريواد لهم أزيا قلاليا كل سب كسرحو زخل مخاس جزيس ولا حنت أي توسدني بقى 4 دا حاف كتبل 35 دقيقة مبسلي أفورنو مالتي سلازي كم زي أجرنا سرحنا قرص بنا ويم الشاهي جرنا هم زي أجرنا نبلع أزيا بطعم طعمتي وجينا أفتي إيدي كله بقى فوق يسحافي لتري واللهم لوم كوينو تصبو جيرا أو هدا بيليو مالتي كم زي أقدم زبالكم كل جزي أبجز خات قبرة نجار بطعم دسي دبلكا سلازي حنباشا انجرا قال أنا مجزع أي فتني بحاجة زي العالم جزي يفلتني كم زي أجير أبعلي دي سرح مالتي حجي 4 دخون حاف قبل اللي قدي فيها دحر 4 دقائق كاني كفيته يالله خمالتي رأيوه حفي له أبي بزح له طبق كوينو حفي للي وطيو حج ما جمرته نتي نعو مستت دخونات مبسل دخون شحاني أمتيه ورقت كأخن صفلي ورقت نعو يأخذ زبركو يقرص له حجة ورقة حاف كي بلاني كي ملسنم انتي كم زجيرة بإيدي عمتت يبولو لهم ريو خمس جرنا عند حرب إيدنا عمتت عبيدنا يدحر صد إيد بالأي ملسكاني نتي بيها أو صد أخلها مالتي ريو كم زجيرنا صد أو مالتي بإيدنا ستت نبولو حجي كم ستري ودلهم نخلا نتاشحان مسبت خلاها ورقة اتا بحقوي تأير خبز مالتي إيدي جيرة
ቀስ ገይረቲ ኢደይ ገይረ ከዳው ሰእነት ኣየር ምን ትወፅእ ተሓፊሉ ደሎ ረይዎ ብጣዕሚ ኢሎምሎም ብጣዕሚ ኢሎምሎም ግን ከም ዝበልኩኹም እቲ ምልምላም ብጣዕሚ ውፅኢታዊ ምክንያቱ ቅድሚ ሕጂ ከምዚኣ ገይረ ሰሪሐያ ነይረ ሕጂ ስለ ዝፈተኽዋ ንዓኹም ሸር ዝገብረኩም ዘለኹ ማለት እዩ ኣይሆብ ድማ ክትፈትዋ ተስፋ ይገብር ምክንያቱ ኣንስ ንዓኹም ይጠቅም ኢለ እንድሕር ሰሪሐየስ ሓደ ሰብ እንድሕር ፈቲዋ ወይ ሓደ ሰብ እንድሕር ደስ ኢላቶሲ ዓብዪ ደስ ይብለካ ምሻሎ ብጣዕሚ ደስ ይብለካ ስለዚ ኣይሆብ ክትፈትዋ ማለት እዩ ዝኾነ ሃናፅ ርእቶ ንኽከታተለኩም ከዓ ከምቲ ልሙድ ኣብ ኮመንት ክትፅሕፉለይ ትኽእሉ ኢኹም ሕጂ ከምዚ ትሪእዋ ዘለኹም ቀስ ገይረ ኣፍታ ዘበልኳ ዘዳለኽዋ ሸሓኒ ኩላ ይግልብጥ ኣለኹ ናይ ሓንቲ ሕምባሻ ዓቐን ገይረ ለዊሰ ከምዛ ትሪእዋ ዘለኹም ማለት እዩ ሕጂ ከምዚ ገይረ ኣብ ኢደይ ዘይቲ ቁርብ ልኽያ ኣቢለ ክሰጠአ ሎምሎም ስለ ዝኾነ ምስጣጣ የሸግር ገላ የሸግር በቃ ድፍእ ኣቢልካስ ኖርማል ኢዚ ኩሉ ሰብ ክሰርሖ ዝኽእል እዚ ወላ ሓንቲ ተዓብ ድበሃል የብሉን ከምዚኣ ጌርና ቀስ ጌርና ናብ ኩላ ናፍታ ሸሓኒና ነባፅሓ ማለት እዩ ኢድና ዘይቲ ልኺ ነብሎ ምክንያቱ ናይ መሓዝ ተኽእሎ ስለ ዘለዎ ዋላ ሓፍ እንተበለ ኣዝዩ ልብሉም ስለ ዝኾነ ኢድና ከይሕዘና ቀስ ጌርና ንድሕሪት ምልስ ምንቲ ከይብለና ምንቲ ከይሕዘልና ኢድና ዘይቲ ልኺና ንስጠጦ ከምዛ ትሪእዋ ዘለኹም ዳርጋ ናብ ኩላ ኣባፂሕያ ኣለኹ ፅቡቕ ኢላ ክብብ ምሽ ንኽኸብብ ኣየሸግረኒ ገለ የሸግረኒ ምልእ ኢልዎ ትሸሓኒ ከምዚኣ ኢላ ክብብ ኢላ ፅብቕቲ ኮይና ሃለይ ትድልድል ኣቢላ ሕጂ ናብ ምስላም ክንኣቱና ማለት እዩ ኣነ ሕጂ ከምዚ ገይረ ይስልሞ ኣለኹ እስኻትኩም ከዓ ከም ድሌትኩም ወላ ሓንቲ ፀገም ደልዎ ይኮነን ናይ ኣሰላልማ እንተፈቲኹሞ ከምዛ ናተይ ትገብርዎ ተዘይኮይኑ ከዓ ከም ምርጫና ማለት እዩ ወንና ከከም ዳኣዘዘና ሕጂ መጀመርታ ትኽ ኣቢለ ንኹለን ከምዚኣ ገይረ ሓንፂፀየን ብድሕሪኡ ከዓኒ ኣንፃር ማለት እዩ ከምኡ ገይረ ትኽ ኣቢለ ክሕንፅፀየን ከምዚ ትሪእዎ ዘለኹም ከምዚ ገይረ ብኣንፃሩ መሊሰ ምስ ሰለምክዎ ከምዚ ኣርባዕተ ኣንጎሎ ቅርፂ ሂብኒ ማለት እዩ ድኾነ ድምፂ ቆልዓ ገለ እንድሕር ዝርብሸኩም ሃልዩ የቕሬታ ገበሩለይ ምክንያቱ ቆልዑ ይፃወቱ ኣለዉ በዚ ድምፂ ገብሩ ኣለዉ ናይ ኣደ ቆልዑ ነገር ከዓ ይርዳእኩም እዩ ሰው የቕሬታ ማለት እዩ እንዳበልኩ ሕጂ ነቲ ዓንቶ ይሰለምክዎ እንደገና ይደግሞ ኣለኹ ምክንያቱ ማራ ሓፊሉ ስለ ዘሎ እንደገና ሉምሉም ስለ ዝኾነ እንታይ ይኸውን ኣሎ ይምለስ ስለ ዘሎ ከይጠፊ ኢለ ትቕርፂ ድግም የብሎ ኣለኹ ማለት እዩ ረእይዎ ክፅቡቕ ኮይኑ ሕጂ ዋላ እቲ ኣሰላልማስ ብጣዕሚ ደስ ኢላሃንና እዩ ጥራይ እንዳጠፈ እንዳተመለሰ ኣሸጊርኒ ምክንያቱ ማራ ሓፊሉ ስለ ደሎ ምስቲ ምልምላሞ ይምለሰኒ ኣሎ ካልእ ዋላ ሓንቲ ፀገም የብሉን ጥራይ ምልስ ኢልና እንደገና ጥቡቕ ኣቢልና ፅቡቕ ጌርና ንሰልሞ ከምዛ ትሪእዋ ዘለኹም ንኩሉ እንዳጠወቅኩ እንዳተመላለስኩ መሊሰ ከምደይ ጠፍኣ ጌራ ኣንኻ ተቓሊሰን ሕጂ ኣዝያ ፅብቕቲ ኮይናትለይ ማለት እዩ ከምዛ ትሪእዋ ዘለኹም ሕጂ እንታይ ክገብር እየ ቡን ዘይቲ ገይረ ንእሽተይ ማይ ኣንጥባ ኣቢለ በፅቢፀ ኢለኸ ኣለኹ ማለት እዩ ምእንቲ ቅይሕ ዝበለ ፅቡቕ ሕብሪ ክበኒ ካልኣይ ብጣዕሚ እዩ ዘጥዕመልቲ ናይ ቡን ጨና ትጨንኡ ገለ ማራ ደስ ይብለካ ሃገገግብል ትጨንኡ ስለዚ እንደገና ናይ ፆም ስለ ዝኾነት እንቃቑሖ ገለ ስለ ዘይነለኽያ ከምዚኣ ጌርና ሕብራ ቅይሕ ድበለት ፅብቕቲ ትኾነልና ማለት እዩ ከምዚኣ ጌርና ቀስ ጌርና
ንለኽያ ዋላ እንዳልኸኽዋ ኸማን ዋላቲ በልከይ መሊሱ ከምዚ ስልማቱ ኣጸቢቕዎ ማለት እዩ መሊሱ ዝበትናቱ ክስታይ ጽቡቕ ገይርዎ ጥራይ ናብ ሓደ ወገን ጌርና ከምዚ ጌርና ንልከዮ ክንለኸዮ ከለና ምክንያቱ ከይመለሰና ኣንጻር እንድሕር ጌርናይስ ከይመለስ ናፍተን ከይሰሓሓብ እቲ ቅርፂ ዝሰለምናዮ ማለት እዩ እምበር ክቡራት ተኸታተልተይ ከምቲ ልሙድ ድማ ምትባዕኹም ኣይፈለየኒ ሳብስክራይብ እንዳገበርኩም ላይክ እንዳገበርኩም ሸር እንዳገበርኩም ነዛ ቻናለይ የዕቢዋ ንዓኹም ወላ ሓንቲ ድውዳእልኩም ነገር የለን እንተ ንዓይ ግን ኣብ ሓገዚ ሞራል ገይረ ካልኣይ ግዜ ንኽምለስ ድሓሸ ይጠቅም እዩ ዝበልክዎ ከዓ ሸር ብለልኩም ማለት እዩ ስለዚ እቶም ሳብስክራይብ እንዳገበርኩም ተተባብዑን ዘለኹም ክሳብ ሕጂ ብልቢ እየ ዘመስግነኩም ግን ላይክ ካግበሩ ዋላ ንስኻትኩም ርኢኹም ወሰቕ ኣይትበሉ ርኢኹም ወሰቕ ትብሉ ኣለኹም ፕሊዝ ጥወቅ ኣብለዋ እታ ላይክ ጥወቅ ኣብለዋ ዋላ ሓንቲ ኣይትውዳእልኩም ነ ዋላ ሓንቲ በቃ ድኽፈሎ የብሉ ድኻሚ የብሉ እንትርፈ ጥወቅ ምባል ዋላ ሓንቲ የብሉን ስለዚ ርኢ ኣቢልኩሞ ላይክ ግብራ ብድሉ እቶም ሳብስክራይብ ደይገበርኩም ከዓኒ ክቡራት ኣሕዋተይ ሳብስክራይብ ግበሩ ንዓይ ኣብ ሓገዝ እዩ ንዓኹም ዋላ ሓንቲ ይውዳእልኩምኒ ስለዚ እንዳተሓጋገዝናን እንዳተተባባዕናን ንኺድ ስለ ኩሉ ነገር ትገብሩለይ ከዓ ብልቢ እየ ዘመስግነኩም እምበኣር ዘረባ ኣብዚሕልኩም ማለት እዩ ሕጂ ከምዛ ትሪእዋ ዘለኹም ዳርጋ ንኩለን ለኽየ ዳርጋ ኣብ መወዳእየ ትሪእዎ ኣለኹም እቲ ኣብቲ ሕንፃፅ ዝኣተወ ዕቑር ድበለ ከዓኒ ከምዚ ፅልም ከይብል መሊስና ናብ ኩሉ ኣሕበር ነብሎ ማለት እዩ ከምዚ እቲ ቡንሲ ኣብቲ ዕሙዕ ድበለ ምሽኣቱ እንድሕር ዓቂሩ ምስ በሰለ ጸሊም በይኑ ይኸውን ማለት እዩ ስለዚ ምንቲ ሕድ ዓይነት ሕብሪ ክህበና ቀስ ኢልና ተንቀኢልና ግዜ ሂብና ናፍቲ ክስታይ ሕብራ ኣቢልና ነዳውሶ ማለት እዩ እዚኣ ናይ ቡን በጃኹም ዋላ ኣነ ዋላ ብግዜ ናይ ጾም ደይኮነ ማለት እዩ ዋላ ምስ እንቋቑሖ ዝጥቀመላ እንታይ እስከ ገና ክጨኑ ከሎ ኣብቲ ፎርኖ ከሎ ማራ ደስ ይብለካ በቃ ፍሉይ ጨና እዩ ዘለዎ ምስቲ ሕምባሻታት ተሓዋዊሱ ማለት እዩ ስለዚ ከምዚ ጌርኩም ፈትንዋ ብጣዕሚ እያ ጥዕምቲ ብጣዕሚ ዋላ ሕብራ ከም ማራ ደስ ትብለካ ክትበልዓ ከለኻ ከዓ ትጨንኡ ደስ ይልካ ስለ ትበልዖ ብጣዕሚ እያ ፅብቕቲ ስለዚ ከምዚ ጌርኩም ሰሪሕኩም ፈትንዋ እምበር ከምዚ ትሪእዎ ዘለኹም ሕጂ ዳርጋ ንኩላ ለኸየ ወዲአ እየ ኣለኹ ጥራይቲ ዕቑር ድበለኒ ኣብቲ ሕንፃፅ ናብ ኩሉ የዳዋውስ ኣለኹ ኩሉ ግዜ ኣብ ገዛኻ ትገብሮ ነገርሲ ፍረሽ እንዲ ጥዕንኡ ሕሉ እንደገና እንድሕር ሰሪሕካ ባዕልኻ ዝሰራሕካ ብጣዕሚ ዕግበት ዘለዎ ግዜ እንድሕር ሃሊናስ ኩሉ ግዜ ብፍላይ እተን ኣዶ ቆልዑ ዝኾና እንድዒ ካብ ምግዛእ ባዕልና ሰሪሕና ከምዚ ጌርና ክንመገብ ከለና ቁርሲ ቡን ገለ ቡን ክትቆሉ ከምዚ እንድሕር ጌርካ ከዓ ከምዚ ፋሚሊ ታይም ከዓ ከለካ ትሕልፍ ቡንካ ገለ ዋዲድካ ምስ ሰብኡትካ ምስ ደቅኻ ኮፍ እያ ተብለካ እንድሕር ከምዚ ኢታት ደይገበርካ ግን ብዙሕ ኮፍ ኣይትብልኒኻ እታ ተጠቀም ኩላ ቡንካ እዚኣ ማለት እዩ ዋላ ናይ ሓበሻ ቡን እውን ክንገብር ንኽእል ኢና ፀገም ዘለዎ ኣይኮነን ጃስት ከርእየኩም ኢለ ነታ ቡን ሕጂ እዚ ወረቐት በዚ ጠልጥል ኢልኒ ደሎ ቀስ ገይረ ይቆርፆ ኣለኹ ማለት እዩ ቀስ ጌርና ንቑረፆ ምክንያቱ ኣገዳስነት የብሉን እንደገና ከዓ ምናልባት ከይቃፀለና ናብቲ ሓዊ ከይስሕብ ከየቃፅለና ማለት እዩ ጥንቅቕ እንዳበልና ምዝ ናይ ዝዓዲ ገዛ ማለት እዩ ከምዚ ኣጌርና ንኩለን ወሰን ትንትርፍ ድኾና ቆሪፅና ንጉሕፈን እዚ ኩሉ ነዚ እንዳሰለምኩ ገለ ከለኹ ድማ ፎርነይ ወሊዐ ኣለኹ ብ350 ንኽትረስናለይ ስለዚ ሕጂ ኣብ ኣከእትዋ ማለት እዩ ሕጂ ከምዚ ትሪእዎ ዘለኹም ን35 ደቂቕ ኣብ ፎርነይ ወሲደ ኣብሲለያ ማለት እዩ 35 ደቂቕ ክንፈርነና ከዓ ተደንጊኻ 40 ደቂቕ ማለት እዩ ካብኡ ላዕሊ ዋላ ሓንቲ ኣይትወስን እያ ከምዛ ትሪእዋ ዘለኹም ፅብቕቲ ሕብሪ ሂባትኒ ብጣዕሚ በቃ ደስ ትብለካ ሕጂ ዘይቲ ንእሽተይ ልኽይ ከብሎ እየ ንእሽተይ ከምዚ ጌርና ከምዚ ፍሕሽው ድበለ እንድሕር መሲሉ ድምቕ ምእንቲ ክብል ነቲ ዓይንኻ ውልውል ኣቢልና ዘይቲ ብድሕሪኡ ጎማኻ ንሽፍና ማለት እዩ ከምዚ ልስልስ ክብል ብውዒ ይኮለ እዚ ሕጂ ከምዚ ዝብለኩም ዘለኹ
حبرا ديهم كتبلو طعما ديهم كتبلو بونت بليز طعموا نقدم بلو بالطعم بقى طعمتي بزي مجنان مالتي انت انا ما هنقراكم ايكني انا مره ادفت وفتي مالتي من لسلاسو مفقاسو وكم زحم باشا زي السنكيت يفلتني انا بقى دس كتب لك بقى بالطعم بقى فليت حنباشا كم زبلكم سنكت مسبلنا بزي حسبكوا وبناساتينا مالتي سوكفا بيلحنا نخلنا حجي كم ستري ودلهم حمشتدا كلا دخون بزاقوب ما شفنا بيليو قرب رهص مس بلا دحر حمشتدا كاس حمشتدا 4 دخون كفتا بيلنا مالتي راي واحد تقومان من تاينا نشوفنا لسلس نخوني بقى الحجزو بوعي خلنا دحر شفنا بالكا زي مليسي بترهص لسلس أزيها تصبقت خوينا مالتي وكم نايلوم ما عند حنباشا أي رأخون مباركو برات تختاتلتي نايلوم تحستي زيات مثل I hope كتفوتوا كتسرحوا كتفتنوا خا تسفا قبر أبقى تسألي بخال تحستو هنرخبينا بليز اتوم سبسكرايب ناقبركم داي قبركم سبسكرايب ناقبركم لايك شير ناقبركم كا متبعهم أي فليني مالتي كل جزء اتناتكم متبع اتناتكم مورال نعي أبعاب حاجة سلزخنة بالطعم بقى لايك شير سبسكرايب ناقبركم يزخاخركم الله إذن دا تزاربكو 10 جزي مجام ريخم ما سا تبلون ريخم سخت قبل ليخم لما عنتي فلوتي بقى أي تحفرونيهم أمبار أبقى تصاري بخالد حستوس قاعد متأكم بدحاشة بروخ باي